السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیجھے وقت ہے؟ میں آیا ہوا شوا لاوݨ دھاتاں تے، میں کہا ٹھڈی ہوا لڳسی ٻاہر۔ میݙا یار کوئی کم کرݨا ہے، اڳے تاں پاݨی میݙا لایا، بڑا مزہ کیتا، سوہݨا پاݨی لایا۔ میں آہدا یار، اے میݙے چبھڑ نکل آئن واڑ دے وچ۔ ایہ چبھڑ پٹیاں تے تیکوں پوری مزدوری ݙیواں۔ اڳی پوری نہیں ݙتی تے۔ اس دفعہ میں تیکوں ساری مزدوری ݙیساں، جا توں چبھڑ یار پٹیاں۔ تیں گھٹ پیسے ݙتے ہن۔ اڳے ہوراں دا میں لینا تاں میرے کوں پورے۔ کݙی ویندے ہو؟ یار، اڄ کل اے دور ہے، کوئی ہور مزدور ڳولاں، تے کہیں ہور پاسے ݙے کے وینا ہے، چبھڑ کوئی نہیں پٹینا، اے حالات۔ عدنان! عدنان بھرا، کیا حال ہے؟ خیر ہے؟ خیر لالا۔ آ یار، ٻاہر آ، میں تیرے نال کوئی کم ہے۔ ایئں لا کاراں دے چھک کے گھنا نہ ݙسائی کوݨ آ تے ایئں اڳلاں نال کریندا ہے۔ یار، تیکوں میں کم ݙینا۔ دم ݙینا ہے؟ یار، میں پیا آہدا بھئی تیکوں کم ݙینا، کم۔ مارا میݙی صحت ٹھیک ہے۔ یار، میں تیکوں کم ݙینا، کم ہے، اے کم ہے، کم۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا۔ آ نا میݙیاں فصلاں نہیں۔ کیڑھا کم کرݨ؟ میݙی فصل وچ تھی ڳئے گند۔ تیݙے وال تاں سر تے ہن تے توں آہدا گنج تھی ڳئے۔ گنج نا۔ ہاں۔ اے گند، گند ہے، صاف کرݨا ہے بھئی، گند۔ اچھا۔ آ ݙیکھ، اُݙے سمجھیا نہیں نا۔ ہاں۔ اے جیڑھا واڑ دے وچ پیا نا گند۔ ہاں۔ اے سارا پٹݨا ہے گند۔ اے واڑ کوں کجھ نہیں کرݨا، ٹھیک ہے؟ مزدوری پوری ݙیساں۔ ٹھیک ہے۔ کتنے پیسے گھنسیں؟ 1000 گھنسیں۔ شروع تھی ون٘ڄو، ہاں۔ گند پٹ سٹ سارا۔ اچھا۔ اے ولا نا، اتنے تک توں سارا گند پٹ کے تاں جو صاف ہوئے، میں تیکوں ݙیہاڑی پوری اڄ ݙیساں۔ 8 گھنٹے کے بعد۔ او عدنان، ہاں۔ کم کیتے ہی؟ ہاں۔ تے اے کی کر رکھی ہے؟ سارے واڑ شاڑ تے واڑ ہی پٹ رکھی۔ او جو اے کی کر رکھی؟ ماما، میں کو آپ جو کہی۔ 5 لاکھ دی فصل ہے تے ساری میری ضائع کر سٹی۔ میں او بھیا کھائے۔ میں تیکوں آکھا ہئی، گند پٹ، تے واڑ تے کیوں پٹ رکھے سارا؟ میرے کو بھئی تیں آپ آکھے۔ مزدوری؟ میرے کو بھئی توں مزدوری۔